لو جی لو، انج لو، انج لو۔ اے لو پئے یار، اپݨے یار، کیا گیٹ یار، انج لو پئے۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام۔ سلام، ٹھیک ہے۔ کیا حال ہے؟ کھٹڑا تے ٻہہ چا، ہکے تے ٻہہ۔ ہکے تے ٻہہ ون٘ڄو، ٹٹ ون٘ڄن ٻئے ولا۔ گرمی لگ رہی ہے، پکھے کی تار لا کے چلا۔ پکھا نہیں چلتا، بیمار ہے۔ نہیں چلتا پکھا۔ پکھا نہیں چلتا نا، کیا کریں ہم؟ یار چلا اس کو۔ پکھا نہیں چل رہا ہے، بیمار ہے۔ اس کو تار پاؤ گے تو چلے گا نا۔ تار کیسے پائیں ہم؟ سج پہ لگا دو۔ شمسی والا پکھا چلا۔ سائنسدانوں نے سج پہ بجلی کا دیا ہے، یہ تار لگاؤ گے چلے گا۔ وہ کیسے ہوتا ہے؟ وہ اتنی پلیٹ ملتی ہے نا۔ ہاں۔ وہ پلیٹ نہیں ہوتی وہ۔ پلیٹ تو میرے کنے رکھی نہیں تھی۔ نہیں، نہیں، وہ دوسری پلیٹ ہوتی ہے۔ یہ جو کھٹڑا ہے نا، ہاں۔ اس جیسی ہوتی ہے۔ اچھا۔ اس کو نہیں سٹو گے نا، ہاں۔ اوپر سے کیچ کرے گی بجلی کو۔ اچھا۔ پھر یہ پکھا چلنے پڑے گا۔ یہ دو لوگ کون ہیں؟ یہ دو لوگ میرے یار ہیں۔ تیرے یار ہیں؟ پھر میرے پاس کیا کرنے آیا ہے تم؟ تم نے ادھر کیا کرانا ہے؟ ہم نے سوچا تمہارے پاس کچھ کھا پی کے آئیں۔ کھا پی کے کیویں آویں؟ میری ذال گھر ہے۔ تو پھر کدے گئی ہوئی ہے؟ پیکے گئی ہے۔ یار تم ہم کو گھن آئے ہو ادھر، یہ تو ہمیں کچھ کھوا پلا بھی نہیں رہا۔ میں آپ بھوکا بیٹھا ہوں، کیئں تیکوں کجھ چا پلاواں؟ کجھ چاہو یار، ون٘ڄو۔ پاݨی پلا، جیڑھی چیز پلا کو ہم کو گھر پہ جاؤ۔ پاݨی نلکا خراب تھیا پیا ہے۔ نلکے والا پاݨی نہیں، بوتل شوتل گھن آؤ۔ بوتل، ہمارا پٹرول نہیں ہے۔ منڈھا کر کے جاؤ۔ منڈھا سیوی لگی پڑی ہے ٹینکی میں۔ کوئی بھی چیز پڑی ہے تو وہ لے آؤ، کھانا وانا۔ کھانا وانا میں ہوٹل تے ویندا پیا ہم۔ ہمسائے دے گھر کی نہیں ویندا پیا ہم، چکر میں۔ 100 ݙیو، ٹری ٹری کٹھے ون٘ڄے۔ کچے چاول تمہارے پاس بھی ہے تو وہ چاول وہ کھائیں۔ کچے چاول ہوتے تو میں یہ بیٹھا ہوتا۔ صفا یار تم کنجوس ہو۔ مسل بسل نہیں ہے تمہارے پاس؟ مسل بسل نہیں ہے۔ اچھا۔ ہاں۔ میری ذال کلوٹی کوں تالا مار گئی ہے۔ یار بدبو کہیں کہیں آندی؟ یار بدبو کہیں کہیں آندی پئی ہے؟ میں تو نہیں لگائی۔ میں نے نہیں لگائی۔ نہیں لگائی، میں نے نہیں لگائی۔ یار پھر کس نے پھوسی ماری ہے؟ یہ تم نے نہیں ماری؟ یہ بتا، یہ بتا، اس کو چیک کرو۔ نہیں، نہیں، اس بچے پہ الزام نہ دے، مجرم سامنے بیٹھا ہے۔ ہاں، ہاں، تم نے لگائی ہے۔